Salam alaikum. C'est facile quand vous êtes bilingue ou trilingue. Donc, I can speak English as well. Okay. So I will talk in the local English understandable language. Again, Al Ahly. I think it's the fifth time in 6 years they're reaching the final. That means they're the prominent of the continent. Wydad, three times in the final in the last 6 years. So maybe we can speak that the two best teams in the past 5 to 6 years are in the final. Although I will not forget Esperance, who won twice, 18 and 19. But that means that if two teams reaching the finals many times in the past couple of years, that it's a big game, that the final is watched by many people. It will be interesting to see these two games playing against each other. So I think you can expect the same image as last year in the final. Al Ahly dominant technically and Wydad more resistant. I think from last year, number 13, Marouane developed very well. I think the two wingers of Al Ahly, they have a specific task in their way of playing. Very important in their way of playing. So it's a complete team. And I think, like I said, you can expect the same image as last year in the final. With, of course, that tomorrow, if you look at the stats of this edition, 20 goals for Al Ahly against 10 for us, 44 shots on goal for Al Ahly, we only 30. So that means they're offensively maybe a little bit stronger, but in the clean sheets we're both on 7, so that means that we're both resistant. So tomorrow's favorite is Al Ahly in the home game, and after the result of tomorrow I can tell you who will be the favorite to win the Champions League. المدير الفني حابب في البداية ان هو يوضح نقطة مهمة جدا وهي عدد وصول كل فريق للنهائي في السنوات الأخيرة. معدل وصول كل فريق لمباراة النهائي بيدل على قوة فريق النادي الأهلي ويدل على قوة فريق الوداد المغربي. في السنوات الأخيرة النهائي كان النادي الأهلي طرف او الوداد المغربي طرف، فده بيدل قد ايه مباراة بكرة هتكون مباراة صعبة. الاستعداد لمباراة بكرة اكيد استعداد هيكون مهم جدا. هو شايف ان المباراة لن تختلف كثير عن النهائي اللي كان موجود السنة اللي فاتت. يمكن عمل مقارنة سريعة بين هجوم النادي الأهلي وهجوم نادي الوداد بالنسبة لعدد الأهداف اللي تم إحرازها وكمان عدد التصويبات. شايف أنه نادي الأهلي أقوى هجوميا بعض الشيء، ولكن على المستوى الدفاعي الاثنين عندهم نفس عدد المباريات اللي خرجت كلين شيت بدون ما يتم إحراز أي أهداف، فبالتالي هيكون في تقارب في الدفاع. شايف أنه هيكون في بعض الأفضلية بالطبع للنادي الأهلي بكرة. المباراة هتكون على الأرض وسط جمهوره، فده أكيد هيديهم الأفضلية. النادي الأهلي عنده جناحين متميزين جدا هو بيفكر فيهم، واللاعب رقم 13 مروان شايف أنه هو لاعب مميز جدا، فبالتالي كل دي حاجات بيفكروا فيها. بيفكر ايضا انه النهائي بكره هيستنى هيكون ليه كلام تاني بعد ما المباراه تتلعب وتتعرف نتيجتها باذن الله. السلام عليكم، زهير حجاري، موقع لو 360 المغربي. بالشفاء العاجل اولا لعبد الله حمود، واش المرض المفاجئ ديالو غادي، واش غيقدر انه يبعثر الاوراق ديال النهج التكتيكي ديال فيندربروك، خاصه انه حمود قدم مباراه مثاليه في بريتوريا امام صندونز. Alors tout d'abord, bon rétablissement pour le joueur de l'équipe Abdullah Haïmoud. Il veut juste avoir votre point de vue, surtout qu'on peut dire que c'était une surprise ce qu'il est passé pour lui. Son dernier match contre Sundowns à Pretoria, c'était un excellent match avec une excellente performance. Qu'est-ce que vous en pensez concernant ce joueur? Bah, tout le monde qui joue au Wydad, c'est un joueur avec certaines qualités. Donc tout le monde peut être dans les 11. C'est vrai que Haïmoud, il est opéré ce matin. Donc il ne sera pas apte ni pour demain ni pour la semaine prochaine. Pour nous c'est une perte, comme tu as bien vu qu'au Pretoria il a bien joué, une très bonne performance, surtout à l'extérieur il peut nous donner beaucoup d'équilibre, offensif et défensif, donc c'est certainement un manque, mais d'abord il faut parler de sa santé, c'est lui qui doit rétablir le plus vite possible et dans des bonnes circonstances. Le reste, on a un effectif assez riche pour trouver quelqu'un qui va le remplacer, même si c'est à pas 100% qu'il allait jouer demain. Le seul qui le sait, c'est moi.
Donc, mais c'est une perte, certainement. Malheureusement, on ne l'a pas. Les priorités pensées, c'est à sa santé. Et ensuite, on est assez riche dans l'effectif pour jouer le final sans lui. Mais je pense que sa douleur est plus pour rater la finale que pour sa blessure. هو بكل تأكيد بيتمنى السلامة للاعب ودي الأولوية بالنسبة لهم إن هم يطمنوا على حالة اللاعب الصحية. هو شايف إنه الخسارة الأكبر للاعب مش الإصابة اللي تعرض ليها أو المرض اللي أصابه، ولكن إن هو مش هيخوض النهائي سواء الذهاب أو العودة. دي الحاجة اللي الإصابة الأكبر اللي بتمثل له حزن كبير. بشكل قاطع اللاعب مش هيلعب مباراة بكرة، ده هيمثل خسارة للفريق، ولكن يظل فريق الوداد بالكامل وكل العناصر الموجودة في الفريق عناصر قوية جدا. أي حد في الفريق قادر إن هو يكون في تشكيلة بكرة، بس هو اللي عارف وعنده المعرفة الكاملة مين ال11 اللي هيبتدوا بكرة المباراة وهيشاركوا في المباراة، ولكن بيأكد ثقته الكاملة في كل اللاعبين المتواجدين اللي يقدروا يعوضوا غلاب اللعب. كوتش مرحبا بك في القاهرة. صرحت بأن أمام الوداد نهائي يمكن القول أنه انتقام بالنسبة للخصم، ولكن ما يهم هو أن نبقى هادئين ومتحدين كمجموعة، وأظن أن الخصائص الفردية التي سوف تحسم المور. هل ترى أن الخصائص الفردية لدى فريقك تفوق ما لدى الأهلي؟ وكيف ترى قوة فريق الأهلي كمجموعة أم كأفراد؟ Alors coach, tout d'abord bienvenue en Égypte. Vous avez déjà mentionné d'abord que le match de demain, il y aura, on peut dire, comme une vengeance de l'équipe Ahly, surtout après la défaite de l'année précédente. Il veut juste savoir votre commentaire sur cette parole. Et encore concernant les qualités... C'est juste une question, laissons-lui répondre déjà à cette première question. D'accord. Ensuite, on verra pour la suite. Ben, c'est pas que l'année dernière, c'est aussi 2017. Donc, je comprends que ça peut faire mal. Si je joue, ça va jouer un petit rôle, mais ça ne va pas changer grand-chose. Une finale, c'est toujours spécial, spécifique, où les sentiments ne sont pas toujours le plus grand motivateur. C'est surtout gagner ce trophée qui est le motivateur. Donc, ça va jouer un petit rôle, oui, mais on n'a pas peur de ça. هو حابب يذكر انه لو هيكون في انتقام فمش هيكون بس من نهائي السنه الماضيه في 2022، ولكن كان في نهائي اخر في 2017 اكيد هم ما نسيهوش والنادي الاهلي ما نسيهوش، فكل دي امور بتتاخد في عين الاعتبار. لو هيتكلم عن مباراه بكره فزي اي نهائي، النهائي بيكون ليه حسابات مختلفه، مباراه خاصه 90 دقيقه ذهاب و90 دقيقه عوده. فلو على الدور اللي هيلعبه او هيقوم بيه في المباراه فهو مش محتاج اي دوافع، يكفي انه ده مباراه نهائيه الفوز بيها هيكفل لهم الفوز بالبطوله، فده الدافع الاكبر بالنسبه له. سؤالي للمدرب زفين فاندربروك. زفين، كتعرف ان المغرب الان كيمر يعني من مستوى كبير على في مجال كره القدم، يعني بعد الوجه المشرف للوداد الرياضي واللي من خلاله حرز على لقب عصبه الابطال، جاء المنتخب الوطني المغربي، كذلك اكد الهيمنه ديال كره القدم المغربيه. كيفاش انت غادي تتعامل مع هذا المعطى من اجل يعني تالق كره القدم المغربيه والوداد الرياضي على الخصوص؟ Alors parlons pas seulement que le club Wydad a gagné l'année précédente la Ligue des champions de la CAF, mais encore l'équipe nationale marocaine a fait une excellente performance dans la Coupe du Monde. Alors ce qui prouve vraiment que à quel point le football marocain généralement présente des excellentes performances maintenant. Qu'est-ce que vous en pensez que ça va affecter le match de demain? C'est vrai que le pays, et surtout aussi le roi, ils ont investi beaucoup dans les facilités. Dès que tu as des bonnes facilités, ça veut dire que le niveau de foot va augmenter et c'est dans le faveur du pays et de tous les clubs au Maroc. Maintenant, est-ce que ça va jouer un rôle demain? Ça peut peut-être donner un plus de confiance parce que dès que tu sors d'un mondial qui est très bien passé, tout le pays prend une certaine euphorie et dans cette euphorie, tu peux te sentir plus fort qu'avant. Mais comme j'ai dit sur la dernière question, c'est gagner la coupe qui est le plus grand motivateur. Ce n'est pas la Coupe du Monde ni un match il y a deux semaines. C'est la coupe et vouloir la gagner. بكل تأكيد المغرب والملك بيستثمروا بشكل كبير جدا في كرة القدم. المنتخب المغربي قدم أداء ممتاز في كأس العالم، ولو هيتكلم على الأداء ده أو على فوز الوداد بالبطولة الماضية فده بكل تأكيد هيضيف الثقة للفريق بكرة في المباراة. ولكن كما ذكر في الإجابة على سؤال الزميل الصحفي الآخر إنه الدافع في مباراة بكرة والدافع الأكبر مش هيكون كأس العالم، مش هيكون أي إنجازات، بقدر ما إنه الدافع إن عندك مباراة لو كسبتها هتقدر تكسب البطولة، فده اللي هيمثل لهم الدافع الكبير في مباراة بكرة بإذن الله. سؤالي ليحيى جبران. يعني في نسخة 2017 كانت إصابة ديال أوناجم لاعبين هداو عليه، 2000 السنة الماضية كانت إصابة خطيرة ديال اللافي،
لاعبين هذولي اليوم نتوما كمجموعه شفنا واحد الفيديو عندكم في الكواليس، شنو تقدروا تقولوا لحيمود واش كاين شي شحنه اضافيه الاصابه ديالو باش تهديو ليه ان شاء الله هذا اللقاء؟ شكرا. واولا خونا عبد الله خونا الصغير واحد الجوهر زوين الفريق، كنت اسف على الغياب ديالو، من كيف قال كوتش الصحه ديالو اهم من كل شيء، كنت منو له ان شاء الله الشفاء العاجل ورجع لنا في اقرب وقت ان شاء الله. وبخصوص الحافز يعني الحمد لله حنا يكون عندنا حافز، كاين الناس دراري بزاف كيتسناو، كاين رايدات تاكناوتي، كاين دراري ما حضرش معنا دابا، هادو كاملين خدينا عوامل ان شاء الله باش نفرحهم ويفرحوا معنا. دونك ان شاء الله نتمنى نعطيو له ماكسيموم ان شاء الله باش نفرحوا كاملين ان شاع الله بنهايه. يا انت تعتبر من الركائز الاساسيه ديال الوداد واللاعبين اللي خذوا ياخذوا النهائي الثالث ديالهم، لاعب صاحب خبره توجتي باللقب وخسرتي لقب، رسالتك للاعبين ديال الوداد اللي غياخذوا النهائي اول مره؟ واولا الحمد لله كيف قلت يعني انا جد محظوظ باش ناخذ ثالث نهائي ديالي في مسيره الكره ورفقه الوداد، ماشي شي حاجه اللي سهله. نتمنى ان شاء الله نكونوا حائزين على هذه النسخه هذه ان شاء الله باش نكملوا داك الفرحه وداك التطور اللي كان كبير، ومن خلال يعني الرساله نقدر نوصل للاعبين، فالحمد لله يعني اللاعبين ما يحتاجوش كيف قال الكوتش ما يحتاجوش نوصلوا لهم الرساله، فراه هو نهائي كل شيء عارف زعما الحجم ديال القائمه ديال المباراه، فدونك بنادم ما محتاجش ان شاء الله اكثر ما يكون هذيك الجرانت او ديك النفس حاضره ان شاء الله باش نقدروا ما امكن نجيبوا شي نتيجه ايجابيه ان شاء الله. يحيى طبعا بنرحب بفريق الوداد هنا في مصر. سؤالي ليحيى جبران، النادي الاهلي يمكن كان على وشك الخروج من دوري المجموعات ووصل للادوار اللي بعد كده بصعوبه، نفس الوضع يمكن اتكرر مع فريق الوداد المغربي في السيمي فاينال، الكل كان متوقع الخروج امام سان داونز لكن قدرتوا ترجعوا للبطوله مره تانية، شايف ان الدوافع اصبحت متساويه ما بين الاهلي والوداد ان هم يقدموا مباراه قويه، وشايف ان ده بيزيد من صعوبه الفاينال في المواجهه اللي جايه سواء هنا في القاهره او في مركب محمد الخامس؟ شكرا. وبالفعل يعني بغض النظر عن زعما الباركور اللي داروا الفريقين في هذا الموسم هذا، فمحظوظين الكره الافريقيه كتواجد فيها واحد جوج فرق من حجم الوداد الرياضي والاهلي، دونك كيف شفت يعني كيف كنقولوا الفرق الكبار ماشي يموتوش رغم الصعوبات رغم اي شيء، فهم دابا بجوج في الفاينل، فكنتمنى تكون ان شاء الله مباراه كبيره بين الفريقين وتعطي واحد الصوره كبيره للكره الافريقيه ان شاء الله. سؤالي غادي يكون ليحيى غير بغيت نقول لك يعني كنعرفوا بان مجموعه من العوامل حاليا اللي هي مؤثره داخل المجموعه الاهلاويه، كنعرفوا الغياب ديال احد ركائز الفريق اللي هو الحارس محمد الشناوي، يعني بالنسبه لكم اشني اهم الامور يعني اللي كدور ما بين اللاعبين باش تستغلوا هذا المعطى هذا ويعني تكون العوده للمغرب بنتيجه ايجابيه؟ وبصراحه حنا والله ما كيهمنا شكون اللي غيكون حاضر ولا شكون ما يكونش حاضر، اكثر ما كيهمنا حنا كيف غنكونوا واش موجودين واش مركزين بشكل كبير، يكون حاضر الحارس الشناوي ولا ما يكونش فهذاك يعني مشكل ديال الفريق الخصم، حنا المشكل ديالنا الهم ديالنا الوحيد هو ان شاء الله نعرفوا كيفاش نديروا المقابله ديالنا ونعرفوا نركزوا في 90 دقيقه ونكونوا زعما في اوطوب ديالنا ان شاء الله، واذا كنا حنا اوطوب راه غنكونوا مزيان ان شاء الله بغض النظر على زعما شكون حاضر وشكون غايب في الفريق الخصم. يحيى انت منور مصر. الله يبارك فيك. منورين. من عشاقك طبعا. أسألك سؤال يخصني بالذات، لأن أيمن الحسوني من أحسن اللعيبة اللي شفتهم على أرضية الملعب المغربية، إيه سبب هبوط مستواه؟ هل هو عدم مشاركته في كأس العالم مأثرة فيه لغاية هذه اللحظة؟ وأولا شكرا لك على التفاته وشكرا على من خلال باش نتكلموا على كيف قلتي على أيمن، فأيمن كيبقى من بين أحسن اللاعبين في الكرة المغربية حاليا ولا ولكن بسبب الرجوع يعني شفتي الموسم الماضي كان قدم بواحد الشكل كبير، حتى مع بداية الموسم زعما راه الأرقام ديالو راه هذا الموسم راه يمكن الأرقام ديالو أحسن من الموسم الآخر اللي كان فيه أوطو، دونك الأرقام راه هي اللي كتحكم. جو بونس كو المستوى يقدر يكون كيبان لك يمكن راه نزل ولكن راه كيبقى دائما لاعب كبير وقيمة كبيرة. سؤالي للكوتش، هل كنت تتمناه نهائي من مباراة واحدة مثل ما يحدث في أوروبا، ولا شايف أن المباراة لما تبقى هنا وهناك ذهاب وإياب تحقق العدالة أكثر؟ شكرا.
Alors coach, est-ce que vous en pensez que vous souhaitez d'avoir un final d'un seul match, pas un match aller et retour comme ça se passe en Europe par exemple, ou vous pensez que on a un match aller, un match retour, comme ça on peut dire on a plus de justice? Moi je trouve une finale ça se joue en un match sur un terrain neutre, comme ça tu as plus de sensations de ouais, moi je préfère un match. في رأيي أنا شايف إنه مباراة النهائي تكون في مباراة واحدة تتلعب على ملعب محايد، وأنا في رأيي كنت أتمنى النهائي يكون من مباراة واحدة فقط. سؤالي ليحيى، هل عدد الجماهير النادي الأهلي خاصة إن هم يكونوا بالساعة الكاملة ده هيأثر على أداء اللاعبين؟ أولاً كان احترام الجماهير المصرية، كان قدرهم يعني جماهير كبيرة وجماهير زعما اللي عندها التاريخ ديالها، مي الحمد لله هذا الشيء ما غيكونش علينا تأثير. فزما عندنا لابيتشيد، عندنا موالفين زعما هادشي، حيت كل 3 جور كل 3 ايام كنلعبوا امام جماهيرنا اللي كيفوق 40000 50000، كل 3 ايام كنلعبوا، دونك ما غيكونش هذا هو التاثير ديالهم. فالحمد لله احنا موالفين بهاد الاجواء هذه ان شاء الله. سؤالي للمدرب زفين فان دير بروك، نبغي نعرف يعني كوتش يمكن الريزولتا اللي يتمناها قبل بالمقابله غتكون في كازا، الماتش او في الماتش اللي غيكون في الاياب في الدار البيضاء، لانه كنعرفوا دائما الوداد امام جمهوره وعلى ارضه كيكون افضل واقوى، وايضا عنده الامكانيه باش انه ينتصر على اي فريق كما شفنا في النسخه الماضيه امام فريق الاهلي المصري. كوتش واش يعني عنده تصور كيفاش ممكن انه النتيجه يعني اللي تكون افضل للوداد في المقابله ديال غدا ان شاء الله؟ Alors coach, qu'est-ce que vous en pensez, la meilleure résultat que vous pouvez avoir demain afin d'avoir une, on peut dire, un repos dans le deuxième match au Maroc, à Casablanca? 5-0 pour nous. Mais je sais que c'est un rêve. Un bon résultat, ça veut dire gagner, même un match nul, même perdre avec un but de différence. J'accepte. Le retour, c'est toujours chez nous, avec un public très chaud, aussi difficile pour eux. Donc, moi, je suis contente si on fait une bonne performance avec une victoire nulle ou même un petit défaite. Ça ne va pas nous déranger de rectifier les choses chez nous à Casablanca. لو هتكلم عن نفسي فبالطبع انا اتمنى انه فريق يكسب بكره 5-0، ولكن انا عارف انه ده اكيد حلم مش حاجه ممكن تتحقق بسهوله. النتائج الطيبه اللي ممكن اتكلم عنها، ممكن اتكلم ان المباراه تنتهي بالتعادل او تنتهي بخساره قريبه بهدف واحد، اكيد هيسهل بعض الشيء مهمتنا في العوده في كازابلانكا. تظل دايما جماهيرنا في كازابلانكا هتمثل عنصر مهم جدا جدا، انا عارف ان الحضور الجماهيري هيكون قوي، هيكون في حضور حار جدا من الجماهير، ولكن اتمنى طبعا ان مباراه بكره تخرج بنتيجه طيبه تساعدنا بعض الشيء في مباراة العودة بإذن الله.